نالي کان ڏڪندڙ منات ۽ عزا، جنهن جي نالي کان ڏڪندڙ منات ۽ عزا، هن سان راڪش زماني جا ڪيئي لڙيا. هن چيو مون لئه ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي، هن چيو ماڻهو ماڻهو آ يزدان نه آ. هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرستش جي لائق انسان نه آ. هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرستش جي لائق ڪو انسان نه آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل منصب به ها، اهل تقويٰ به ها. بت پرستيء سان اٽڪڻ جي جرئت به هئي، اهل منصب به ها، رڻ جا جوڌا به ها. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڻو به هئي. هن جي للڪار سان لرزشا بت ڪد چند خانن جي چانئٺ به ڌڙڪڻ لڳي. ڪن ته سجاد پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. ۽ مسند نشينو گهڻو ئي ٿيو. هاڻي درگاهون، تڪيا به خالي ڪيو، هڪڙو يثرب جي مٽي کي چمندڙ ملنگ. تخت تختا اکيڙي ويو تابوت جا. ڪونبي اذني چيائين زمانو لڙيو. جلوا هاڻي ڪٿي ساڳيا جبروت جا. پو رڍن جو ڪٽڪ ڇا ويو پنهنجي واڙي وٿاڻن تي ڌاڙا لڳا. سنڌ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي. سنڌ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي. هو جليو اڄ ٺٽو هو ڪراچي به وئي. هو تماچي جي تڙ تان مهاڻا تڙيا، پوء آمي ۽ پاپي جي ميت اٿي. پوء لڪي جي چشمن ۾ لاهو ٻريو، هڪڙي چيتي جي چنگار چؤڦير ٿي. شينهن پوڙهي جون سن ۾ اکيون ڇا کليون، پوء ڳوٺن ۽ شهرن ۾ نئين دير ٿي. مقتلن جي ڀتن تي پڙهين ٿو ته پڙهه. شهيدن جي رت جي به ڪهاڻي نه آ، هڪ بلاول جو گهاڻي ۾ ڪٽجي ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اي زمانا اسان جو قبيلو ڪٺو، خون عاشق ۾ ليڪن حرارت نه آ. پاڻ چاهيون ٿا پنهنجي ڀلي ڀاڳ ۾، پنهنجي حاجت پنهنجي حڪمراني هجي. ڪنهن به فرعون جي ڇا لئه پوڄا ڪجي، هڪ خدا جي نرڙ تي نشاني هجي. لال تنهنجي لٽل سينڌ لٽبي رهي، سر ڀتن سان هيو ٿا صدائون ڪيون. هاڻ جاڳو مٺا سنڌ لٽجي پئي، هاڻ جاڳو مٺا سنڌ لٽجي پئي.